السلام علیکم گلیں راج، ہر کجا ئے وش و سلامت بات ئے، وشیانی منگیراں بات ئے۔ من شمئے کستر ولید داؤد۔ ما یک روچے ایاز قادر جان ءِ گاڑی ءَ سوار بوتیں اور دیم پہ ہورماڑہ ءِ سیلا۔ اڑے ہورماڑہ و نہ شتگیں، ما شتیں میڈیکل کالج ءِ دیم پہ دیم، جمعہ اسکیمیں میر قادر بخش بگی ءِ نام سرا۔ تو مارا وزٹ کنائینت ایاز جان ءَ کہ مئے یک مند ءِ مردمی ءَ ادا زمینے زرتگ ءَ گڑا 200، 200 گز ءَ، گڑا ما ہمشی ءَ پیش دارگ ءَ اور بچارے بھئی، ادا 600 گز ءِ مرد ءَ پلاٹے بستہ، دو دروازگی پہ کتا، دو گیٹ دروازگ وتی جاگہ۔ گڑا ما اتکیں اور ما ادا اکثر کایاں، منا موسم بھئی گیری جاگہ، من نزاناں چی واسطہ۔ ادا بھئی ہر وقت گوات سک کشی۔ اور ما آئی زمین جو ہستیں آئی پیش داشت کہ اے تئی زمین نی۔ او گوشی شر شوقیں، گڑا ما بندانے۔ بھئی بندے، پرچہ نہ بندے؟ تو زر داتا، تو بند، تو ہنرے نو۔ ما ترا لکھتا داتا، دگہ چی لوٹے؟ کتونی کنیں ترے دینی۔ اور اے وجہ 40 ایکڑ سرا، منی انداز ہے، منی انداز مطابق 40 ایکڑ بلکہ گیشتریں، بلے اے وجہ زمینی اور کمی گیشی بھی بخشا وا، شما بلوچ بخشوکیں قومے۔ باقی اے وجہ یونیورسٹی دیم انت اور ما اتکگ اتیں۔ پدا من و ایاز جان جنزان بوتیں اور ہما بلوچی گپ و طور طریقہ گپ جنان بوتیں، چوشن، آئن، ملکن۔ پدا ما چٹتیں دیم پہ گوادر ءَ، من و دلاور۔ ما دی الخلیفہ ءَ ہے سٹو جنزان دیم پہ کراچی ءَ۔ اے ٹیم ءَ ادا ایں بارے چہ ٹیم ءَ سر بی۔ ما یار نی کہ روڈ نی نا، باقی بھئی راہ مارا اورا گراں کو، او دیم پہ ما تمپ ءَ روگا ایں، نہ ورے گوادر روڈ نی، باقی اوریں۔ انشاءاللہ تمپ روڈ انچو بی، تربت ٹو تمپ من یالا اندازہ نیم گھنٹہ راہ ایں۔ باقی ما اتکیں گوادر نیمگا، روڈ سک وشیں، بے انتہا صافیں، واجہ سی پیک ایں۔ او سی پیک ایں کہ چوشیں، اگاں پی پیک بوتیں، باریں حال چی بو۔ اور ما راستیں گوادرا، او آ نیمگا نہ روئے، آ شمئے راہ نہ ایں، شمئے راہ اشیں، او تب پجا بیار انچو زیادہ احمق مہ بے، ہمیچو شارک شور کلی۔ او اے وجہ گوادر جیونی، ہاں، او گوادر بندرگاہ، نہ، نہ، انگو نہ، انگو نہ، اے سڑا، اے سڑا، عوامی راہ انگو رے قربانا۔ باقی شیں تہاری ءِ آماچیں، پرچا کہ مرچاں بلوچستان ءَ لین ءِ بازیں کمی ہستیں۔ اور باقی ایشیں کہ سہب ءَ گڑا محلہ ما پاد اتکاں، لہتے چڑیاں مڑیاں داشتہ، یک رندے ءَ ہمے رندا داشتگاں وئی، اور رند دارگ نہ بی بھئی، داری تو پہ تری۔ باقی ما موسم گپت، اوف، اے ٹیم ءَ کہ ماشاء گواتے کشی اور جو دریائے بو آواز کے نا، اخ، پورا مردم کشیت۔ او تلکاں اگاں آ مردم اولی رندے گوادر آتکا، آئی و مثال طبیعت جند خراب بی، گوشی اف، او چوشیں وشیں موسم۔ و دگہ چیزے شمار گوشاں، بھئی مچوں ہستا، گوادر گڑا بلوچی جاگہے۔ سلامت باتے۔